مرحبا جميعا. أول درس في الاحتمالات، أول مفهوم راح نشوفوه هما les expériences aléatoires. Alors, c'est quoi une expérience aléatoire? Est une expérience qui entraîne des résultats aléatoires lorsqu'on la répète dans les mêmes conditions. هما التجارب اللي يعطيونا نتائج عشوائية كي نعاودوهم في نفس الشروط أو نفس الظرف. Avant l'exécution de cette expérience, on ne peut pas prévoir avec certitude son résultat. يعني قبل ما ننفذوا هذه التجربة ما نقدروش نعرفوا بشكل أكيد وش هي النتيجة اللي رايحين نتحصلوا عليها. واش نقولوا في هذه الحالة؟ نقولوا بلي les résultats des expériences aléatoires dépendent directement du hasard. النتائج تاع التجارب العشوائية تتعلق بشكل مباشر بالحظ. أفضل مثال les expériences aléatoires, le jeu pile ou face. عندي une pièce de monnaie, la pièce de monnaie a deux côtés, كاين le côté pile et le côté face. On lance cette pièce en l'air et on observe le côté qui va apparaître. نشوفوا est-ce que راح نتحصلوا على pile ou على face. أيضا مثال يستعملوه بزاف هو le jet de dés. Le dé زهر النارد. C'est un cube qui a six faces numérotées de 1 à 6. هو مكعب عنده ست وجوه مرقمة من الواحد حتى للستة. La même chose. Avant le jet de dés, on ne peut pas prévoir ou on ne peut pas savoir est-ce qu'on va obtenir la face numéro 1 ولا le numéro 1 ou le numéro 2 jusqu'à le numéro 6. La théorie de probabilité ne permet pas de prédire quel résultat va se réaliser. نظرية الاحتمالات ما تعطينيش وش هي النتيجة اللي رايحين نتحصلوا عليها، mais وش هما الحظوظ لكل نتيجة باش تتحقق. Mais quelle chance a chaque résultat de se réaliser. Se réaliser معناتها تتحقق. La théorie de probabilité contient trois éléments essentiels. تتكون من ثلاث عناصر أساسية وهي l'univers الكون، les événements الأحداث et la mesure de probabilité. كيفاش نحسبوا la probabilité. C'est quoi l'univers? L'univers est l'ensemble de tous les résultats possibles d'une expérience aléatoire. On le note oméga. نرمزولو oméga. وعلاش سميناه l'univers الكون؟ Parce que فيه جميع النتائج المحتملة تحت تجربة عشوائية. سميوه تاني l'ensemble fondamental، المجموعة الأساسية. Exemple, définir l'univers des expériences aléatoires suivantes. On commence par la première. On lance une pièce de monnaie. La pièce contient deux côtés, pile et face. Alors l'univers نتاعي يكونوا فيه deux éléments, pile et face. La deuxième, on lance un dé. Donc l'univers نتاعي يكونوا فيه ست عناصر اللي هما من الواحد لستة. La troisième expérience, on lance une pièce de monnaie et un dé simultanément، معناتها في نفس الوقت. في هذه الحالة العناصر نتاعي ولا النتائج نتاعي يكونوا ثنائيات، des paires. وعلاش ثنائيات؟ Parce que رمينا la pièce de monnaie et le dé في نفس الوقت، معناتها في نفس الوقت نتحصلوا على النتيجة de la pièce de monnaie ونتحصلوا على النتيجة de dé. هنايا إذا كان ثنائيات راهم مرتبين، معناتها إذا كان أنا عرفت في التعريف نتاعي، عرفت قلت X راهي يمثل لي النتيجة تاع la pièce de monnaie و Y راهي تمثل لي النتيجة تاع le dé، كي نبدا نكتب الثنائيات نتاعي toujours نبدا بالنتيجة تاع la pièce de monnaie، معناتها toujours يا pile ولا face. Maintenant, comment calculer l'univers où tous les résultats possibles de notre expérience aléatoire, qui consiste à lancer une pièce de monnaie et un dé simultanément, معناتها في نفس الوقت. Alors, pour le lancer de la pièce de monnaie, on a deux résultats possibles. Soit la pièce de monnaie donne pile ou face. Et les résultats possibles du lancer de dés est 6. Soit on obtient la face numéro 1 ou la face numéro 2 ou 3 jusqu'à la face numéro 6. La cardinalité de l'univers où le nombre des résultats possibles est 12. C'est-à-dire c'est 2 fois 6, 12. Dans ce cas, on doit envisager que la pièce de monnaie peut donner pile et le dé 1, ou pile et le dé 2, ou pile et 3, jusqu'à pile et 6. La même chose pour face. La pièce de monnaie peut donner face et le dé 1, ou face 2, ou face 3 jusqu'à face 6. Alors, la cardinalité de l'univers ou le nombre des résultats possibles de cette expérience aléatoire est 12. On continue avec les exemples. Maintenant, la quatrième expérience aléatoire. On jette une pièce de monnaie deux fois. في هذه الحالة النتائج نتاعي تكون عبارة عن متتالية، une suite، نعبرو عليها x y، بحيث x تمثل لي النتيجة كي نرميو القطعة النقدية المرة الأولى، y représente le résultat de jet de la pièce de monnaie à la deuxième fois. هنا علاش استعملنا متتالية؟ Parce que هادو النتائج متحصلناش عليهم في نفس الوقت، mais successivement، معناتها بالتتالي. رمينا القطعة النقدية المرة الأولى، تحصلنا على النتيجة الأولى، من بعد عاودنا زدنا رمينا نفس القطعة النقدية للمرة الثانية، تحصلنا على النتيجة الثانية. Dans cet exemple, on lance une pièce de monnaie deux fois. On lance la pièce de monnaie une première fois, on a deux résultats possibles, soit on obtient pile ou face. Après, on lance la même pièce de monnaie une deuxième fois. Toujours, on a deux résultats possibles, soit pile ou face. Alors, dans ce cas, on a quatre résultats possibles. Soit on obtient pile au premier lancer et pile au deuxième lancer, ou pile au premier lancer et face au deuxième lancer, ou face au premier lancer et pile au deuxième lancer, ou face au premier lancer et face au deuxième lancer. بعد ما عرفنا أول عنصر في la théorie des probabilités اللي هو l'univers، ننتقلوا للعنصر الثاني اللي هما les événements. إذا كان لاحظتوا، استعملنا مجموعات كي عرفنا l'univers، وهنايا كاين حاجة بلي la théorie de probabilité استعملوا la théorie des ensembles، من نظرية المجموعات باش عرفوها. على هذا راح نخدمو بالمجموعات، يعني المجموعات، العناصر تنتمي للمجموعة، la cardinalité d'un ensemble، عدد العناصر، l'union، l'intersection، et cetera. Alors، واش هو l'univers؟ قلنا هو المجموعة الأساسية، ولا هو مجموعة جميع العناصر ولا جميع النتائج المحتملة للتجربة العشوائية. الآن، c'est quoi un événement؟ Alors، un événement est un sous-ensemble quelconque. نرمزولها par exemple AI de qui؟ De oméga. Dont، بحيث، les éléments ayant une propriété donnée، بحيث العناصر تاع هذه المجموعة تكون عندها خاصية محددة، نقدروا نقولوا خاصية مشتركة. Exemple. La première expérience consiste à lancer un dé. نرميو زهر النارد. Alors، les résultats possibles هما من 1، 2، 3 حتى ل6. هذا ال diagramme هو التمثيل اللي نستعملوه، نسميوه diagramme de Venn. عرفت لكم هنايا ثلاث مجموعات جزئية، 3 sous-ensembles. كاين sous-ensemble A، B و C، هما les événements، هما يمثلوا لي les événements. Alors، لو كان نبدا ب l'ensemble الاولانيه، هي la sous-ensemble الاولانيه ال A. واش هي الخاصيه المشتركه بين العناصر تاع ال A؟ كاين 2، 4، 6. واش هما الاعداد؟ الزوجية. هنايا واش نقولوا الحدث A، الحدث يعني l'événement A هو انك تتحصل على عدد زوجي. نقدروا نعرفوا A c'est quoi؟ Obtention un nombre pair، يعني تحصل على عدد زوجي. وهنايا في الحالة ديالي نهتم انا كي نكون كي نتحصل على عدد زوجي. ال B هي العكس تاع ال A، وانك تتحصل على عدد فردي. كنشوفوا العناصر تاع المجموعة الجزئية ولا تاع l'événement B، نلقاوها 1، 3، 5، هما الأعداد فردية. إذا كيفاش نعرف ال B ولا نعرف l'événement B، الحدث B؟ نعرفو l'obtention d'un nombre impair. ننتقلو لل C. ال C فيها خمس عناصر، هي 1، 2، 3، 4، 5. واش الخاصية تاع هادو العناصر؟ الخاصية ديالهم بلي هما أصغر من 6. الخاصية المشتركة أنهم أصغر من العدد 6. نقدرو نعرفو l'événement C اني نهتم كي نتحصل على عدد أقل من 6. إذا في التعريف ديالو obtention un nombre inférieur à 6. On passe à la deuxième expérience aléatoire qui consiste à jeter deux pièces de monnaie simultanément. Alors, كما شفنا diapo اللي عندنا باللي كاين 4 résultats possibles، هما les paires pile pile ou pile face ou face pile ou face face. Alors, je définis l'événement A par deux éléments ou par deux paires. كاين la paire pile pile، كاين pile face. واش هي الخاصية المشتركة بين هادو زوج ثنائيات؟ واش هي؟ نلاحظوا باللي أول عنصر في الثنائية الأولى هو pile، أول عنصر في الثنائية الثانية هي pile. هذه هي الخاصية المشتركة بيناتهم. هنايا واش معناتها؟ معناتها نهتمو والحدث A يعبر على كانت la première pièce de monnaie تعطيني pile. Donc نقدرو نعرفو A، la première pièce de monnaie montre، معناتها تظهر pile، يعني عطاتني pile. هذه هي الخاصية المشتركة. La troisième expérience aléatoire est de jeter deux dés. نرميو زوج الزهرة النارد. هنايا c'est simultané، حبيت ما نكتبهاش، c'est simultané. Alors, c'est quoi oméga ولا واش هو l'univers؟ L'univers ولا les résultats possibles تاعنا في هذه الحالة هما كيما قلنا ثنائيات، des paires، بحيث par exemple كل X يمثل لي résultat du premier dé و Y يمثل لي résultat du deuxième dé. شحال ثنائية تخرج لنا ولا شحال résultats possibles؟ Normalement 36. علاه؟ Parce que les résultats possibles pour le premier dé شحال هما؟ 6، يعني تحصلو على la face رقم 1 ولا رقم 2 ولا 3 حتى 6. La même chose، واش هما les résultats possibles concernant le deuxième dé؟ كيف كيف، يعني تحصلو على la face 1 ولا 2 ولا 3 حتى 6. Donc هنايا 6 fois 6 تعطيني 36، يعني لو كان تحسبوهم normalement تلقاو 36 ثنائية. هنايا انا بديت لكم 1، 1، 1، 2، 1، 3 حتى 6 و6. لو كان نعرف لكم l'événement A تتكون من العناصر ولا من الثنائيات التالية، اللي هما 1، 6، 2، 5، 3، 4، 4، 3، 5، 2، 6، 1. واش هي الخاصية المشتركة بين هذه الثنائيات ولا بين هذه العناصر؟ لو كان تركزوا تلقاو كان نجمع العنصر الأولاني والعنصر الثاني تاع الثنائية الأولى، يعني 1 زائد 6، واش نلقاو؟ نلقاو 7. La même chose كنروحو للثنائية الثانية ونجمعو العنصر الأولاني زائد الثاني، نلقاوه 7. الثنائية الثالثة كيف كيف 7، et cetera. Alors هنايا واش هي الخاصية المشتركة ولا l'événement A؟ واش تمثل لي؟ تمثل لي la somme des résultats des deux dés est égale 7، يعني نهتم انا كي نجمع نتيجة تاع dé الاولاني مع تاع le dé الثاني نلقى العدد 7. لو كان تركزوا مليح تلقاو باللي لو كان نجمع العنصر الاولاني. تاع الثنائية الأولى مع العنصر الثاني تاع الثنائية الأولى، معناتها 1 + 6 نلقاوه 7. كيف كيف كنروحو للثنائية الثانية، كنجمع العنصر الأولاني تاعها مع العنصر الثاني تاعها، نلقاوه يعني 2 + 5 هي 7. لا، نفس الحكاية مع الثنائية الثالثة، يعني 3 + 4 7، 4 + 3 7، et cetera. Alors هنايا واش هي الخاصية المشتركة بين هذه العناصر ولا الحدث A؟ واش يعرف الحدث A؟ يعرف لي كي نجمع نتيجة تاع le dé الأولاني مع النتيجة تاع le dé الثاني نلقى العدد 7. برك ملاحظة، أنا كي نكون هنايا la face numéro 1، la face معناتها نقصد بها الوجه تاع المكعب اللي مكتوب فيه رقم 1 ولا 2 ولا 3. المهم كي نكون la face numéro 2 نقصد بها هذه. Maintenant, on définit un concept très important en probabilité, la réalisation d'un événement، تحقق الحدث أو وقوع الحدث. إذن متى نقول أن الحدث تحقق؟ Si le résultat d'une expérience aléatoire est compris dans A، تنتمي A، on dit que l'événement A est réalisé. نقولوا بلي l'événement A تحققت. واش معناتها؟ إذا كان حنا نفذنا التجربة العشوائية وال résultat تاع التجربة العشوائية كانت تنتمي لحدث A، l'événement A أو sous-ensemble A، مجموعة جزئية A، في هذه الحالة نقولوا ال A تحققت. Sinon إذا كانت النتيجة ما تنتميش ل A، نقولوا A ما تحققتش. On prend l'exemple de lancer un dé. Donc, oméga contient 6 éléments: 1, 2, 3, 4, 5, 6. On a défini trois événements, l'événement A, B et C. On suppose qu'on a jeté le dé et on a obtenu la face 4. نفرضوا بلي رمينا le dé وتحصلنا على الوجه اللي يحمل الرقم 4. Donc 4 لين تنتمي؟ 4 تنتمي l'événement A وتنتمي كذلك l'événement C. في هذه الحالة نقولوا بلي l'événement A تحققت، كذلك l'événement C تحققت، بصح l'événement B ما تحققتش. Événement particulier, on commence par l'événement certain. Quel que soit le résultat de l'expérience aléatoire, l'événement certain est toujours réalisé. دايما محقق. وعلاه؟ Parce qu'il est égal à oméga. اش معناتها؟ معناتها فيه جميع النتائج المحتملة. مادام فيه جميع النتائج المحتملة، كي نفذو حنا التجربة العشوائية، quel que soit le résultat اللي نتحصلو عليها، دايما راهي موجودة في l'événement ودايما راهو محقق. ناخدو مثال le lancer de dé، نرميو زهر النارد. اوميغا نتاعي فيها 6 عناصر من 1 حتى ل6. نعرفو l'événement A: obtention d'un nombre inférieur à 7، أقل من 7. في هذه الحالة واش هما الأعداد اللي أقل من 7؟ هي من 1، هي 1 2 3 4 5 6. Alors هي oméga، A تساوي أوميغا، ونقولو بلي ال A certain. معناتها إذا أنا رميت زهر النارد، soit تخرج لي 1 ولا 2 ولا 3 ولا 4 ولا 5 ولا 6، toujours تنتمي ل A ولا نتاعي toujours محقق. Deuxième événement, l'événement impossible. Quel que soit le résultat de l'expérience aléatoire, l'événement impossible ne se réalise jamais. عمره ما يتحقق. علاه؟ لأنه يساوي المجموعة الخالية، يعني لا يوجد أي عنصر ينتمي له ولا أي نتيجة محتملة تنتمي له. ناخذ مثال، toujours le lancer de dé، نرميو un dé، oméga من 1 ل6. نعرف l'événement تاعي A: obtention de la face 7، نتحصلو على الوجه اللي فيه الرقم 7. الرقم 7 غير موجود في le dé، وهذه l'événement عمرها ما تتحقق، وبالتالي ال A تساوي المجموعة الخالية. Le troisième événement est l'événement élémentaire. Un événement élémentaire qui contient un seul élément de oméga. اللي يكون فيه العنصر وحيد تاع oméga. Il se réalise d'une seule façon. واش نقصدو بهذه؟ معناتها يتحقق بطريقة وحيدة، هو كيخرج العنصر اللي موجود فيه. إذا كان ناخدو المثال، toujours le lancer de dé، هنايا A 2. معناتها وقتها تحقق ال A؟ تحقق مرة واحدة وهي كي يخرج الرقم 2. Par contre لو كان نهزو مثال اللي كانت ال A فيها تمثل لي الأعداد الزوجية، فيها 2، 4 و6، هنايا ال A بكم طريقة تحقق؟ تحقق بثلاث طرق. إذا خرجت 2 تتحقق، أو إذا كان خرج رقم 4 تتحقق، أو إذا خرج رقم 6 تتحقق. هذا واش نقصدو il se réalise d'une seule façon puisque فيه un seul élément. Une autre notion très importante en probabilité, le complémentaire ou l'événement complémentaire. Soit A un événement de oméga. On appelle complémentaire de A par rapport à oméga, بالنسبة ل oméga, on le note رمزولو A bar, le sous-ensemble constitué de tous les éléments de oméga qui n'appartient pas à A. هو المجموعة الجزئية التي تتكون من جميع عناصر أوميغا التي لا تنتمي إلى ال A. لكم التعريف تاع A barre يساوي petit oméga tel que، بحيث petit oméga appartient à oméga et n'appartient pas à A، وما ينتميش ل A. كاين خاصيتين مهمتين: A تقاطع A barre est égal l'ensemble vide. تقاطع بين ال A وال complémentaire نتاعها مجموعة خالية، معناتها ولا ما كانش ولا عنصر مشترك. خاصية الثانية، A union A barre est égal oméga، اتحاد بيناتهم يعطيني المجموعة الكلية أوميغا. ناخدو مثال toujours le lancer de dés. لو كان نعرفو A فيها عنصرين هما 2 و4، في هذه الحالة A barre واش تساوي؟ تساوي 1 و3، 5 و6. هنايا نلاحظو ما كانش ولا عنصر مشترك بيناتهم والاتحاد نتاعهم يعطيني أوميغا. Une autre notion intéressante est les événements incompatibles ou disjoints، أحداث المنفصلة أو الغير متوافقة. Deux événements A et B sont disjoints ou incompatibles s'ils n'ont aucun élément en commun. إذا كان لا يوجد أي عنصر مشترك. Ça veut dire A inter B est égal à l'ensemble vide. كي نحسبو التقاطع نلقاوه يساوي مجموعة خالية. واش معناتها؟ معناتها هادو les deux événements ou les événements disjoints jamais ne se réalisent ensemble، يعني عمرهم ما يتحققوا مع بعض وفي نفس الوقت ou simultanément. هنا لو كان جا كاين على الاقل عنصر مشترك بيناتهم وننفذوا التجربة العشوائية تاعنا، لو كان تخرج لي النتيجة هذا العنصر المشترك، في هذه الحالة مادام هذا العنصر المشترك ينتمي ل A تتحقق، ومادام ينتمي ل B، ال B تتحقق، إذا يتحققوا في نفس الوقت. مادام هادو les événements disjoints لا يوجد أي عنصر مشترك، معناتها لا توجد أي حالة وين يتحققوا في نفس الوقت. لهذا بطريقة أخرى نقدروا نقولوا إذا كان هادو les événements disjoints، إذا كان تحققت لي ال A على بالي بلي ال B ما تتحققش، والعكس، إذا كان تحققت لي ال B على بالي بلي ال A ما تتحققش. ناخدو مثال: on lance un dé، oméga نتاعي toujours من 1 ل6، نعرف deux événements: A نتحصلو على عدد زوجي، B نتحصلو على عدد فردي. هنايا كيما راكم تشوفوا في ال diagramme لا يوجد اي عنصر مشترك، ما كانش ولا عنصر مشترك. هنا مثال، لو كان انا نرمي le dé ونتحصل على عدد 3، في هذه الحالة مادام 3 ينتمي ل B، ال B تتحقق automatiquement، ال A ما تتحققش. وعلاه؟ Puisque ال A تمثل لي الأعداد الزوجية وانا تحصلت على عدد فردي. العكس، لو كان نرمي le dé ونتحصل على عدد زوجي، par exemple تحصلوا على 4، في هذه الحالة ال A تتحقق automatiquement، ال B ما تتحققش، puisque ال B تمثل الأعداد الفردية وانا تحصلت على عدد زوجي. هادو هما les événements disjoints ونعرفوهم كي نحسبوا التقاطع نلقاوه مجموعة خالية. آخر عنصر راح نشوفوه في هذا الدرس، les relations, les opérations sur les événements. راح نشوفو une seule relation, l'inclusion، A inclus dans B، احتواء A محتوى في ال B. A inclus dans B, C. Quel que soit petit oméga appartient à A, implique ce petit oméga appartient à B. يعني مهما يكن العنصر اللي ينتمي ل A يستلزم انه ينتمي ل B. هنايا جميع العناصر تاع A تنتمي ل B، او العناصر تاع A هي جزء، une partie de sous-ensemble B. نأخذ مثال: on lance un dé. J'ai défini deux sous-ensembles, un dé A, sous-ensemble A où l'événement A فيها زوج عناصر اثنين أربعة، sous-ensemble B ثلاث عناصر اثنين أربعة ستة. هنا نلاحظوا بلي جميع العناصر تاع A راهي موجودة في ال B ولا راهي تنتمي ل B. Alors on dit que A inclus dans B. On passe aux opérations, on commence par l'union A union B. Alors c'est quoi les éléments de A union B? Sont les petits oméga qui appartient à oméga tel que بحيث ce petit oméga appartient à A ou appartient à B. هما العناصر de oméga التي هي تنتمي ل A أو تنتمي ل B. Bien sûr تقدر تكون تنتمي ليهم في زوج، يعني العناصر المشتركة محسوبين. هنايا في ال diagramme A union B هي هذه كامل en violet، ملونة بال violet. هنا نلاحظوا هما العناصر تاع ال A، العناصر تاع ال B، واذا كان كاين عناصر مشتركة ايضا العناصر المشتركة بين ال A وال B. ننتقلوا للمثال، toujours نرميو un dé. عرفت لكم deux événements: A نتحصلوا على عدد زوجي، B نتحصلوا على عدد اكبر او يساوي 3. هنايا ال A فيها 3 عناصر 2 4 6، ال B 4 عناصر 3 4 5 6. Alors حسبت لكم l'union A union B هما 2 3 4 5 6. هنايا العناصر المشتركة نكتبوها مرة لأنه ما كانش تكرار العناصر في المجموعات، يعني إذا كان العنصر ينتمي للمجموعة تكتب مرة واحدة، ما ينتميش ما يتكتبش. نعاود: y a pas de la répétition des éléments en ensemble. هنايا كما شفنا في المثال عندي 4 تنتمي ل A وتنتمي ل B، كي نحسبو l'union نكتبوها مرة واحدة فقط. La deuxième opération est l'intersection A inter B. C'est quoi les éléments de A inter B? Sont les éléments de oméga, petit oméga appartient à oméga, tel que بحيث ce petit oméga appartient à A et و appartient à B. هما العناصر تاع اوميغا اللي ينتميو ل A وفي نفس الوقت ينتميو ل B. On prend l'exemple de D. J'ai défini deux événements. A, on obtient un nombre pair. B, on obtient un nombre multiple de 3، مضاعف 3. A فيها 3 عناصر 2 4 6، B فيها زوج عناصر 3 6. C'est quoi A inter B? هما العناصر اللي ينتميو ل A وينتميو كذلك ل B، هو العنصر أو هو العدد 6. Alors A inter B est égal à 6. La dernière opération, la différence. A diffère B. C'est quoi la différence? Oh, je pense هذه راهي جديدة عليكم. Alors A diffère B نقدروا نعبروا عليها الثاني هي التقاطع، l'intersection entre A et le complémentaire de B، المتمم تاع ال B اللي رمزنا له B barre. كي تشوفوا B barre معناتها المتمم، le complémentaire de l'événement B. Alors, c'est quoi A diffère B? Sont les éléments de oméga, petit oméga appartient à oméga, tel que بحيث ce petit oméga appartient à A et n'appartient pas à B. هنايا A diffère B، شغل A نقصو منها B، هما العناصر اللي ينتميو ل A وما ينتميوش ل B. يعني هنايا بطريقة أخرى كي نشوفو في le diagramme المجموعة ال A ما مش تتكون بالنسبة لل oméga وال B، هي تتكون من العناصر المشتركة بين ال A وال B اللي عبرنا عليها A inter B. والعناصر اللي ينتميو ل A وما ينتميوش ل B نعبرو عليها هي A inter B barre. في هذه الحالة نقدر نكتب A، l'ensemble A واش تساوي؟ تساوي A inter B union اتحاد A inter B barre. هما العناصر المشتركة بين ال A وال B والعناصر اتحاد العناصر اللي ينتميو ل A وما ينتميوش ل B. شوفوا المثال. Toujours on travaille avec le dé. عندي deux événements، A نتحصلوا على عدد زوجي، B نتحصلوا على عدد مضاعف 3. ال A فيها 3 عناصر 2 4 6، ال B فيها زوج عناصر 3 و 6. واش هما ولا واش هي المجموعة ولا واش هما العناصر تاع المجموعة A diffère B؟ نعبرو عليها كذلك A inter B barre. هما العناصر اللي ينتميو ل A وما ينتميوش ل B. نبداو، 2 تنتمي ل A وما تنتميش ل B، alors 2 فيها. من بعد ننتقلو ل4، 4 تنتمي ل A وما تنتميش ل B، كذلك 4 تنتمي. هنايا 6 تنتمي ل A وتنتمي ل6، alors 6 ما نحسبوهاش. Donc علاش نتحصلو A diffère B هي المجموعة اللي تتكون من عنصرين 2 و4. نختموها ب exercice. On lance une paire de dés، زوج تاع les dés، soit les événements suivants. A، la somme des points est supérieure à 15. واش معناتها la somme des points؟ معناتها النتيجة نتحصلو عليها من le dé الأولاني زائد النتيجة نتحصلو عليها من le dé الثاني. علاش كتبو les points؟ Puisque le dé soit نلقاو مكتوب فيه الأرقام ولا نعبرو عليهم بالأرقام، يعني الوجه اللي فيه الرقم 1 2 3 حتى 6، أو بالنقاط، يعني إذا كان نقطة واحدة معناتها 1، نقطتين 2 3، 3 نقاط 3 et cetera، 6 نقاط تمثل العدد 6. هذا واش يقصد la somme des points. هنايا معناتها فرضوا بلي le dé نتاعنا نعبرو على الأرقام بالنقاط، alors عدد النقاط تاع le dé الأولاني زائد عدد النقاط تاع le dé الثاني يكون أكبر من 15. هذه هي l'événement الأول A. L'événement الثاني B، la somme des points inférieure à 13، يعني كي نجمعو النتيجة تاع le dé الأولاني والنتيجة تاع le dé الثاني نلقاوها أقل من 13. و l'événement الثالث la somme des points est égale à 2، كي نجمعو النتيجة تاع le dé الأولاني والثاني نلقاوه 2. هنايا ملاحظة، هادو les dés قلنا on lance نرميوهم زوج تاع les dés معناتها في نفس الوقت simultanément، ما حبيت ما وضحهاش mais معناتها simultanément. السؤال ولا المطلوب décrire chacun des événements، يعني هنايا واش تكتب لي؟ تعطيني العناصر، تعطيني واش هما العناصر تاع ال A، واش هما العناصر تاع ال B، واش هما العناصر تاع ال C. Bien sûr لازمك تعرف لي عناصر de oméga ومن الافضل.